مزید رپورٹ کنگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءِ حوالے چی؟ جی بالکل، جیکب آباد ءَ کہ استیں اسٹریٹ کرائم واردات بیاں، موٹر سائیکل آئی کہ استیں پھلغ لٹغ کہ استیں ڈیلی ءِ کہ استیں معمول بیسو شروع وختی کہ استیں جیکب آباد ءِ کہ استیں صدر تھانہ ءِ عمرانی لاڑو مقام کہ استیں سرا کہ استیں ہما دی کہ استیں جہمنندیں مخلوق ءَ کہ استیں ہما کہ استیں زہرشانی کھذا، ہما مظاہرہ کھذا، ہمیں گوشگا مئے کہ استیں ہر روچ کہ استیں مئے ورنائیں کہ استیں موٹر سائیکل ایں کہ استیں موبائل فون ایں دومی پیسواں کہ استیں ڈیلی بیسس چکا پھلو روغاں، لیکن بدقسمتی آ گوں عمرانی لاڑو ہم کہ استیں ہما دا کہ استیں پولیس ءِ چیک پوسٹ دے استیں، لیکن ہمائی وجہائی دے استیں، ہما ڈونگ، ہما دزائیں خلاف، ہما ڈاکوئیں خلاف کہ استیں کوئی پولیس کہ استیں کاروائی نہ کنغیں۔ ہر روچ کہ استیں ما کہ استیں قیمتی سامان وسیعیں کہ استیں مئے کہ استیں ورنا کہ استیں محروم بیگاں، او ہما پھلائی پھرا کہ استیں ہما لٹ کٹ کھنوک کہ استیں ہما نوجوانان دی زخمی کھنا، آئیں ہمیں پروٹیسٹ کھنوک مظاہرین آئیں گوشگا۔ لیکن پولیس ہیں کہ ہمائی خلاف کو کاروائی کھنا خاطرہ کہ استیں تیار نے۔ ہما دی کہ استیں عمرانی لاڑو مقام کہ استیں ہما دی جہمنندان کہ استیں پولیس خلاف شدید کہ استیں نعرے بازی کھذا۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ تفصیل دیگ ءِ واسطہ۔